السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ ما شما پیسری آیتانی تہا دیست و اے آیت پیسری درس تہا ہم تلاوت بوتتاں، بلے باری نیات اشانی۔ فی بیوت اذن اللہ ان ترفع۔ و اے لوگ کہ پہ اللہ خاطرا بندگ بنت و تعمیر کنگ و جوڑ کنگ بنت، چونکہ مسجد، عبادت جاگہ وغیرہ۔ اللہ حکم انت اے پیمیں جاگہانی بابتا کہ ان ترفع، کہ اشانا شان و شرف و عزت دیگ ببی، اشانا چو عام و پدیمیں لوگانی پیما قرار دیگ مبیت۔ اے کہ پہ اللہ خاطرا انت، اشان یک خاصیں مقصدے کہ اللہ پاکا مقرر کرتا، اے پہ ہما مقصدا ببنت۔ بیت اللہ مسجد انت۔ اے کل مسجد بیت اللہ شاخ و شعبہ انت، ہمائی بہر و حصہ انت۔ اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ، و اللہ حکم کہ اے لوگانی تہا اللہ رب العزت نام و اللہ رب العزت ذکر و اللہ رب العزت فکر کنگ ببیت۔ اللہ ذکر و اللہ بیان و اللہ کلام خاطرا جوڑ بوتگ۔ و اشانا اہمیت بدے، اشانا تقدس بدے، اشانا پاکیزگی بدے۔ و اے لوگانی تہا اللہ پاکی و بے عیبی بیان کننت ہمک وقت و ہمک دمان تہا، چہ صحب تا بیگاہ، صحبانی تہا ہم بیگاہانی تہا۔ اگر بچارے فجر نماز، گوستگیں امتانی تہا ہم عبادت و بندگی اللہ رب العزت بوتا، بلے آئین خبر گو ہمایاں شتا۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت معاملہ چہ آدگران جدا۔ صحب نماز، اے صحب انت تا کہ شیر گرم وہد، چاشت تا اے وہد، اے صحب انت۔ اے دوران کہ کل دمان و قطرہ و ساعت و دقیقہ و تمام چیزانی بہر و چانٹ بوتا وقت حسابا، وقت جمع جوڑ کنگ بابت۔ چہ روچ درآیگا تا 2 ساعت تقریباً انگا صحب۔ چہ آئی و رند شیر گرم و پدا گرم تا نیمروچ۔ نیمروچ ہم پدا وقتی کہ زوال بیت، بزاں بیگاہ بوت۔ یعنی صحبا تا نیمروچ، اے یک بیلے، نیمروچ تا کہ بیگاہ، بیگاہ مانا تا کہ عصر خلاص بوگ و مغرب آیگ، و مغرب آیگا شپ شروع ہے۔ اے مطابقا اگر تو بچارے، یسبح له فیہا بالغدو والآصال، اللہ رب العزت پاکی و بے عیبی بیان کننت صحب و بیگاہاں، بزاں درہیں روچا کہ بیان کن، رجال لا تلهیہم تجارة ولا بیع عن ذکر اللہ۔ انچیں مردم کہ آیانا بے حال و شموشکار نہ کننت، آیانی دستگٹی و آیانی مال و آیانی دولت و آیانی عزت و آیانی شرف، عن ذکر اللہ، چہ اللہ یاد کنگا۔ یعنی اے پیم اگر چارگ بہ بزاں کلیں روچ پہ اللہ بندگی گوست۔ و ہمیں ایک رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشرا دینداری گوشت، دین مضبوط دارگ، چہ نماز یا پہ دومی نماز انتظار۔ ما شما صحب نماز وانیں، چہ پیشی ما بے حال نہ ایں، چہ ظہرا بے حال نہ ایں، ظہریں کہ وانت چہ دیگر و عصرا بے حال نہ ایں، عصریں کہ وانت چہ مغربا بے حال نہ ایں۔ اے کلیں روچ پہ عبادت گوست۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مبارکیں فرمان ہم ہستیں کہ کسی شپے نمازانی تہا، یعنی عشاء و فجرا دوئیناں پہ جماعت بوانی، آئی ہمینکہ ثواب کٹتا کہ تیوگیں شپ پہ عبادت گوست۔ عشاء نماز بوان و برو بوپس۔ بلے تو کہ پہ جماعت نماز ونتا عشاء، شپ نیم تو پہ اللہ بندگی، پہ عبادت گوازینت روچ کو۔ پدا صحب نماز کہ پہ جماعت بوتن، بزاں اے تیوگیں شپ تو پہ اللہ بندگی و عبادت گوازینت۔ سبحان اللہ۔ فرمان کن کہ اے لوگانی تہا اللہ ایگانی کہ حکم کہ ایشان شرف و عزت بدے، رجال لا تلهيهم تجارة ولا بيع، نہ تجارت و سوداگری، نہ آیانا چہ اللہ یادا بے ترانگ کنت و نہ چہ نمازا۔ و اقام الصلاة و ایتاء الزکاة، نہ چہ نمازا بے حال بان، نہ چہ زکاتا بے حال بان۔ و اے مردم چونینا، یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار۔ ہنچیں روچے ء بیم و ہول و دہشت ء ترسنت کہ آ روچ ء دل و چم تمامیں چپ و راست بنت۔ ٹیلگ در گڑنت مردم ء دل دریک دریک ء کنگ ء کہ دل ء درہکگاں گوشے پورا